امجد امجد امجد. اقول كابر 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 عقابنا وزعلت الجفي. هوسه ورحمة على والديك. اقول حيهم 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 حيهم. اقول اختاب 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 عقابنا وزعلت الجفي. يا ابن عبد الحسن والبيرق حزن من شار راعي. امير. انت من الزغر هاوي هالبنيه، وهذا من الزغر هاوي العزوبيه. من عطره نميز العنبر ولونه، يا شيخ صارم والمكتوب نعرف شنو مضمونه. يا ابن هنيد وهلك هلك يا الشبه والنيران والتايه يدلونه. وهلك هلك قضاية العازات والمدرج يخاوونه. وهلك هلك لا جاهم الخطار بالواحس يحيونه. مو كل البحور بحور والتعب الفوايه. يا شيخ صارم ولا كل الرجال رجال قدرت وصلت الغاية. هاك اسمع كلام وهاي الحكاية بلايا ساريه ما ترتفع. هوسو احنا طفينا الملعب واحنا نلعب. وبيان احنا طفينا. من عبد الحسن كانت تفوح الدار، من عبد الحسن كانت تفوح الدار، يا المرضى امامه ومرضي الخوان، وكان العالم عالم قعدة الديوان. يسأل راعي الحق يا الدكتور، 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 يسأل راعي الحق. ابن عبد الحسن هذيك جناحكم ذيك مبانيكم، اهل عبده وصيبه وخدم من دريكم، ومرويات العطاشه يا قهاويكم. العبد الخالد قل لك انا وياك واحد ما يصير اثنين، وانا وياك دم ولحم مختلطين، وانا وياك مثل الرمش ويا العين، ويجمع حكينا كله براس ابو الحسنين. من الايام شفت العقب يكيعي، يا شيخ صار مزامط واحنا عد عيناك، بس بالك تقول الخير. يا معامر وحد وحد طه ونبي المختار راية حرب من نثير. نبني العم تعنا ونفتل حزامه، وخبع بينا اللي ودنا نطيح قدامه. ولو صارتني بيش رجل بهمه، لو صارتني بيش رجل مهمة، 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 لو صارتني بيش رجل مهمة. مو كل من زبط رجلك هذا وبس، هو لا كل من تشوف الناس بالملبس. اكو بيهم تشوف هديه بلا كان من يطب ديوان كان نخرس. حقك لا يضيع عنا الشيخ صارم يفر اكبر طلابه فرت المحبس. وحق وحق قلب الحرب ما فك نقابة، الواشي بيه هجم بيتي. نقابة يا ابن هنيدي ما عنده على ابن عمه، نقابة حرام يصير طب على الدنيا. شوية رحمه على والديك. وجد بعضاك وابرز للعمام، وما تقضي الطلابه من دون العمام. فيهم الصد والمهم جامل ماكم جامل، او احنا وياكم فرد حزام. جامل ماكم جامل، واحنا وياكم فرد حزام. جامل ماكم جامل، واحنا وياكم فرد حزام. جامل ماكم جامل، واحنا وياكم فرد حزام. جامل ماكم جامل. على ابو فرح ابو احمد يقول الف وسفه مثلك يا حيد يا ابن الحيد. شوية رحمه على والديكم هيك تعال. كبر كبر كبر. وسفه مثلك يا حيد يا ابن الحيد، يا ركن العشيرة ويا اهلان العيد، وجدك في المراجل يشهد التاريخ، ويا دار ايه لا نتغرب، يا دار اللي به لا نتغرب، يا دار اللي به لا نتغرب، يا دار اللي به لا نتغرب. شيوخنا الطيبين. طبع الله فيكم. تعبنا بس احنا والله. قلبنا الصعب في التاريخ عن شيوخنا الطيبين. كوسي بالعمارة بس اسم غضبان. فمن دار بشويع ثنوة الخطار. من حد مضايف لام. من محمد لا يوسف اليعقوب اهل دين وتحدي وتشهد لها الناس. النيابة تلوق واضحة بكل معانيها. علوان الفليح كان راعيها. كتب تاريخ والتاريخ هم ينعاد. قتل قائد انجليزي وغرق سفنها بديرة الشباب. تقول هاي الدار، هاي الدار ما ماتت اهاليها. يا فؤاد، هاي الدار، هاي الدار ما ماتت اهاليها، عمرها مشيده والزود باليها. يا جيل بعد جيل نبني عليها. الما عنده ولد ويموت كل الناس تتحسبه، وبس اعضاء يما المات عافل يقضي الكلمه. هاي الشيخ صار من تريده يصير وانت سير ظل بداره، ويزود عليه ظل بداره. يزود عليه ظل بداره، يزود عليه ظل بداره، يزود عليه ظل بداره، يزود عليه ظل بداره، ظل بداره. هاي العبد الحسن اقول انطاره خوش طار وخلصيته بطيب، لا غلطه بشبابه ولا بتال الشيخ. حياك حياك. طاره خوش طار وخلصيته بطيب، لا غلطه بشبابه ولا بتال الشيب. وطفقته تصير صعصع والوصل منها يصيح بخيل. صار متلسان كل الحمد نتكلم بيه، ويا سورنا العالل على حاميك، ويا سورنا العالل على حاميك. يا ترتاح الطلابة بيوم توصل لك تكهكه دودة العيل. روجة العيل الكهكه، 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 روجة العيل الكهكه. لابن عمك واحنا للعدوان. عافية ابو عافية. صار كلك زودك لابن عمك واحنا للعدوان. ب70 بروه وخلي يشوف اللام، وغير حزام ظهرك ما يفيد حزام. يقول ابن عبد الحسن كتب تاريخ ديوانه، كتب تاريخ ديوانه، وعلى طول الوقت يندار فنجانه، بالشدات اسد والطول درهانه. ديوان السلف لو طاح بنيانه، احتياج تبطل من الفور وما تظل على النار خضرة. يا فؤاد والما عنده زلم تمزع ليوم الضيج، فاشل يكتب التاريخ عنوانه. ابن دياله لعد بغداد عبد الحسن الحكم بيها. يا شيخ صار مو هذيك اسنود كم يا المضى بيها. عمامك عاصمة بغداد صلال وسجن بيها. الشيخة تجم ثلاث اشكال واسمع هاي لك هوسه. الاولى الشيخ فخوانه وثبيته بشرف مديوسه. والشيخة الثانية مالات ربعه كلهم استنساخ لمهم لمن بفلوسه. يا شيخ صار من الشيخة تلوق لك ولعمك وخالك. البخت كل البخت موجود. ايه تفضل خالد تفضل، وهاي الدار ترحب بيك. تفضل خالد تفضل، هاي الدار ترحب بيك. تفضل خالد تفضل، هاي الدار ترحب بيك. تفضل خالد تفضل، هاي الدار ترحب بيك. تفضل خالد تفضل. ليا مني بيت الحليت الملعب، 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 ليا مني بيت.